अस्सलामुअलैकुम। ऑनलाइन कुरान टीचर चैनल पर आपको खुशामदीद कहता हूँ। आज की इस वीडियो में हम इंशाल्लाह नूरानी कायदे का लेसन नंबर 24 पढ़ेंगे। तो आपने मेरे पीछे इस लेसन को रिवाइज करना है। उम्मीद है कि इस वीडियो के बाद आपको ये लेसन अच्छे से आ जाएगा। तो स्टार्ट करते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। फा صاد زبر फस, लैम दो पेश लुन, फसलुन, वक़फ फसल, क़ाफ दाल ज़बर क़द, हा अलिफ दो ज़बर हल, قدحا وقف قدحا، قاف ضاد زبر قض، باء ألف دو زبر بل، قضبا، وقف قضبا، كاف همزة زبر كاء، سين ألف دو زبر سن، كأسا، وقف كأسا، كاف دال زبر كد، حاء ألف دو زبر حل، كدحا، وقف كدحا، لام غين زبر لغ، واو ألف دو زبر ون، لغوا، وقف لغوا، ميم سين زين ميس، كاف دو فيش كن، مسكن، وقف مسك، نون خا زبر نخ، لام ألف دو زبر لن، نخلن، وقف نخلا، نون شين زبر نش، طاء ألف دو زبر طن، نشطا، وقف نشطا، نون فا زبر نف، سين دو زير سين، نفس، وقف نفس، نون قاف زبر نق، عين ألف دو زبر عن، نقعا، وقف نقعا، ياسين بيش يوس، راء ألف دو زبر ون، يسرا، وقف يسرا، همزة با زبر أب، قاف ياكل زبر قا، أبقى، وقف أبقى، ترى زبر تر، ضاد ياكل زبر ضا، ترضى، وقف ترضى، تانون زبر تل، سين ياكل زبر سا، تنسى، وقف تنسى، يا خا زبر يخ، شين ياكل زبر شا، يخشى، وقف يخشى، ياسين زبر يس، عين ياكل زبر ياء، يسعى، وقف يسعى، يا تا زبر يت، لام هو بيش لو، يتلو، وقف يتلو، يا دال زبر يد، عين وهو بيش عو، يدعو، وقف يدعو، تاجيم زبر تج، رايا زري، تجري، وقف تجري،
अगर इस वीडियो में आपको कोई चीज़ समझ नहीं आ जाए तो डिस्क्रिप्शन में दिए गए नंबर पर आप हमसे रब्ता कर सकते हैं। अल्लाह हाफिज़।